Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. Lalu, ڇا ٿو سوچين؟ گهڻو نه سوچ، تو ٽوني کي سمجهائي ڇڏيو آهي نه، پاڻهي حل ڪري ڇڏيندو. گهڻو سوچيندين نه چاچي گهوٻاٽي وانگي ته اڌ ٽڪڻ جو کڻي گهمندين. اڌ ٽڪڻ رڳو چاچي گهوٻاٽي کي ناهي، اهو ولايتي مٿي تي هنداڻو کنيو ٿو وتي. پوء ته هاڻي تون ئي ٻڌاء، گنجو ٺهندين؟ ٻيو سڀ سون پر اها زمين جيڪا آهي نه منهنجي هانء ۾ ٿي هري. ڪهڙي زمين؟ اها جيڪا چاچي ڪلوء جي قرب سان ولوء جو قيد پئي ٿي ڪاٽي. اها ته بابي ڪلوء کپائي ڇڏي نه ۽ فيصلا به ٿيل آهن. هاڻي انهي جي باري ۾ گهڻو سوچ نه، سوچيندين ته سڙي ويندين. ساڙي ته سمهڻ نٿو ڏي. سيٺ ڌنوء شادي ۾ اها ٻني اسان کي سوکڙي ڪري ڏني. چاچي ڪلوء قهر ڪري ڇڏيو. بابي کي گهڻو ياد نه ڪر، وري اچي نه وڃي مٿان. جتي به آهي خوش هجي، ڪن ته ٺريا پيا آهن. روز روز بابي جي فشيري مان اسان ته ڦاسي ويا هئاسين. هاڻي جي وري موٽيو نه ته وڏا وري مسئلا ڪري ڇڏيندو. ڪهڙو مسئلو ڪندو؟ اڳئين گهر جا ۽ هن نئين گهر جا مسئلا پيدا ڪندو. گهڻي کپايو اٿو، هي گهڻي وتو، پئسا بچا ڪاڏي ڪيو. پراڻو گهر کپائي نئون گهر ورتو اٿئون نه، پورا 5 لک مٿي ڀريا اٿئون، پڻهين ڀري ڏيندو؟ ها اها ڳالهه ته صحيح آ، پر بابي ۽ امان کي الله خوش ڪري. ٻڌ لالو، جيڪا بابي کان ولوء ٻني وتي، اها ته ائين ئي پئي هوندي. نه ڪٿي، ولوء ان ٻنيء تي ڪنڌار ويهاري ڇڏيو آ، ڪهرائي پيو. تڏهن تڏهن دوست منهنجا دونهان ڪڍي ڇڏيا آهن. تون هاڻي دونهان نه ڪڍ، تنهنجي لاء مان پاڻي ڀري ٿي اچان. او، پاڻي پوء ڀري اچ، پر ٻڌ هڪڙي ڳالهه، هي پاولي نظر ڪانه ٿي اچي، موالي به نظر ڪونه ٿو اچي، ويا ڪاڏي؟ پاولي ۽ اڌو موالي ويا آهن واٽر تي ڪپڙا ڌوئڻ. وڃ، موالي برش هڻي پيو ٿو. ميلو مچايون ويٺو آهي نه. لاليء کي چئجان جي لالوء جا ڪپڙا اسان کي ڌوئڻ لاء ڏئي نه ته اسان کي پهرين ٻڌائي ته اسان ٻٽ هڻي پوء ڌوئون. ڇو؟ ڇو؟ مار پئس ۾ ايڏي ڌپ آ جو ڪتو سنگهي ڪتو مري وڃي. بس ٻنهي جي ڦٽل آ. آهن هڪڙا هوندا آهن ماء پيء جا پٽل، هي پاڙي وارن جا پٽل اٿئي ٻئي. موالي ڪپڙن کي ٻڌڻ سان نه انهن ۾ ڌپ ٿي ويندي آ. انهي ۾ ادي لالو جو ڪو ڏوهه ناهي. ڏوهه ناهي. مون کي ياد آ اها ڳالهه. ڇڙو هوندو هو نه، ڌوٻي ڪپڙا وٺندو ئي ڪونه هو. چوندو هو، هلو بابا هڙتال آ دڪان بند آ. پوء وري ويچارو پاڻ ڌوئندو. مون کي منٿون ڪندو هو. پر مان وڏي منهن ڪري بيهي رهندو هوس، پر ڌوئي وٺ پوء ٿا ڏسون ان ڳالهه کي. توسان اڄ تائين ڪير پڳو آهي جو مان پڄندس؟ تون پڄڻ جي ڳالهه ٿي ڪرين. تون اشارو ڪندينء ته موالي اڏامي اچي تو وٽ پهچندو، ٻيو ڇا کپي توکي؟ هاڻي ٿورو بريڪ تي پير رک، اهي ڪپڙا ڏي ته مان سڪڻا وجهان. ها ها ڀلي ڀلي، نپوڙي ڏيانء نه؟ ها ڏي. طاقت ڪانهي اتي به الائي ڇا نپوڙيندينء الائي ڪونه، ائين ئي رکندينس. پوء وري اڌ ڪلاڪ کان پوء ٿا سڪن. هاڻي ڏي ڀلا. ها. چاچي ريوس جو پوتڙو نه کڻندينء؟ اهو جيستاڻي ڌو. هاء پاولي. پاولي تون ڊڄ نه. توکي موالي مبارڪ هجي. هاڻي تون ۽ موالي خوش رهو پاڻ ۾. باولي مان هاڻي توهان جي زندگي ۾ ڪڏهن به ڪونه ايندس. زبردست موالي زبردست زور لگا ڪي ابي ڪپڙي چمڪني چاهيي چمڪڻ گهرجن هلا ديا نا. ها اڙي ها ٽونل ها ها ٽونيو جا پاولي او پاولي. ڇا ٿيو موالي؟ پاولي هي هاڻي گذريو مدو بخار. ڪير؟ ٽوني. کٽڪو نه ڪر، هاڻي ڪير به توکان پاولي ڪونه کسيندو. ها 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 نه سچ ٿي چئين نه؟ ها ها. چوين ٿي ته نو ٽينشن، پر آهي ته ٽينشن واري ڳالهه. ڊراما سوپ سيريل مشڪرين جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.